سلامت أنا بلكم يتوعز خبركم تملكتنا كاب تلفزيون تجراين على تحمس الساعة 6 فرقان كاب استوديو تلفزيون تجراي بكتسا زينات الساعة حزنا لكم قريبنا لنا زينات الساعتنا مرحنا أنا ديم كحساي بمدام الكتكوان قادم مع سلمون حيلو حبيبناكم كنت حين أنا بتفلم ما زينا كنسجل سنبل مبل حمسان حدن عمت مجمار سود بقالس حزب تجراي جزياو محدار أبزم محدر وردات تجراي أب سودان أوروبان باستفلالي مدلات بدمكات تخبيرهم أكابرا بعل لكايت عسرت حدا أب استفلالي كابتات انتاي مسل نيرو مسارحتنا تسفازقي عسبي كم سب أواديد والله بعل لكاتي تعسرت حدا أب استفلالي كفالات تقراين وزان بدمكات تخبيرو بعلو أب زوبادو بتقراي أب استفلالي ورداتات مبل حمسان حدا عمت مجمار سود ببرتاو قالسز بتقراي باستفلالي منقدتات تخبيرو له أب وردا بوراح جلنا بعل لكاتي تعسرت حدا بسلفيس تخبرن تخون كاب حموشة طبيعتات توردا استأكبو نبرتي أمرار حازوبان وردان كومون أكلات ساتان تساتفهم يوم تساتفت تبعال بمسوات دك هزب استرخب عاوت نكقتصل كم نبرتي توديبهم قالسهم كم زحيلو أرقاقيزهم أبي كتما مايجون بعل لكات عسرت حدا بدمكات تخبيرو علو وعلى بريتوريا بملو النت بزي مخبارو أبي العلى حزب تكراي بتصح زلو جينوسايد ملكعو غيوري قصل كم زلوز قلصو كنتيبا كتما مايجو أيتا جيتاتشو سجد لكات عسرت حدا تنخبر حدنا حزب تنخرلون بسلاماوي بوليتيكاوي منقدي سمع بريتوريا كفتسم انك على سلون كون كم زقباءات حساسيبهم مبل حمسان حادن تنبل بعل لكايت عسرت حدا أبي كتما كورم بسلفن زتفلاليو كالوت مدلواتن تخبيرو علو مبل حمسان حادن تنبل بعل لكايت عسرت حدا أبي كتماتات اللاماتا رايا اللاماتان كالوت ورداتات زوبادو بنون بستفلاليو مدلوات بدمكات تخبيرو له بعل لكايت عسرت حدا أبي زوبا سمين معراب استفلالي ورداتاتون بدمكات تبعيلو أبي كتما شرارو تبعال بسلفن كالوت مدلواتن استسالت انتخون بمغنيات مبل حمسان حدا عامت لكايت عسرت حدا لعلا عسرت شعات كيلومتر زنوحاتو من قد زاسر تمرقو مكان مقابر هربنياتات نخسر رحد ما امنسرت تنبيرو أبي وررا لعلي قرارون مبل حمسان حادن عامت مجمار استودب تقادلو حزب تقراي باستفلاليو مدلوات تخبيرو له أم حدار زوبا سمين معراب تقراي آيت ولدا برها قبر صادق نستراس وقاتن حربنياتاتن تربحت زخونو العدل لمفتار بتخورت كم سر حبيرهم بمغنيات بعال لكايت عسرت حدا أبي وررا لعلي قرارو دما نلعلي 300 حربنياتاتن ستراس وقاتن نمسرح من برغزا زوعل 140 متر كاري مريت تعديلو أبي زوا سمين معراب شرندا سلاسة عدد عرو أسكرن كالوت ورداتات نون بعل لكاي تعسرت حدا ببانل ميتن بسلفن كالوت استفلاليو مدلواتن بدمكات تخبيرو علو بتمساسالي أبي زوا مأخل أبي وردا رام عد 4 مايك نتال من محدار ندباص حما كتم عداق عربي ببانل ميت سلاماو سلفن كالوت مدلواتن زي تخبرن تخون حزب تقراي كامتي أبي لكاتيت عسرت حدا 10 شعات توسان شوعات عام تمرت أبي برخاتات ددبيت باص أبعتز وتصرو تقادلتين تجمروا حزبو قالسي بحادنات ربيبو أبي عاوت زبصحو حزون حادنتو كام حلوف بمت نخار أبي ربحاتات تقراي كي تواجي كقالس كم زقباء تملخيتو أبي كتم عدقراتون بعال عسرت حالة لكاتيت بزتفلاليو مدلوات زي تخبرن تخون أبي وردا قولا مخداون مذكر حاول سماتات بممرا لكاتيت عسرت حالة تخبيرو علو مبل حمسان حدن عامت سنبل لكات عسرت حدا كاب تقراي وصاون أبي السودان تندبه بدمكات تخبيرو عللو أبتبعال مبرها طواف سلاماو سلفي ما أدزتن كالوت مدلواتن استسالت تخون صيغمات تقراي مفتاح كله بتوفاينت كسرح صاوعيت قريبو أب أوروبا هاجر نيوزيلاند كتما أوكلاند زنبرو تجارون مبل 50 حدا عامت مجمار استودب برتاو قالس حزب تقراي لكاتيت عسرت حدا بدمكات أخبيرهم لكاتيت عسرت حدا بهراو حدنتنا نموحاس رأسو ساننا بزبل مري حساب بدمكات زخبرو تجارون برتي أوكلاند بهراو حدنتنا بمتنخار سقاي حزب تقراي نخاصرن لألاونتون هلون انكرجاجزن أبغون حزب تقراي كوينا كنك على سينا كبلو أرجاجزهم كله تقراوي كله مفلاليات وحزو أب من لاست مدابلتن مخبار جزاتو حدنت تقراين جنا بحادنت كقالس صويعم
بحفشة مبل 51 عامت مجمار استودب برتاو قالس حزب تግራይ لكاتيت 11 ኣብ ትሕቲ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዝርከባ ወረዳታትን ኣብ ሱዳን ዝርከቡ ስደተኛታትን ነበርትን ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣውሮፓን ኣሜሪካን ዝርከቡ ተጋሩ ብዝተፈላለዩ ምድላዋት ብድምቀት ተኸቢሩ ውዒሉ ኣብ ከተማ ኣክሱም መበል 51 ዓመት በዓል ለካቲት 11 ብዝተፈላለዩ ምድላዋት ተኸቢሮም ኣብቲ በዓል ሕሉፍ ብረታዊ ተጋድሎ ዘዘኻኽሩ መማየጢ ዛዕባታት ብምቕራብ ዘኽበርዎ እንትኸውን ነበርቲ እታ ከተማ በብጣቢዖም ኣብ ዘኽበርሉ መርኣያ ጽንዓት ቃልስን ዓወትን ዝኾነት ለካቲት 11 ተኽብሩ ንዝበለፀ ዓወት ብሓድነት ከም ዝቃለሱ ቃልኣት እዮም ከንቲባ ከተማ ኣክሱም ኣይተ ትኩ ሃይሉ እዛ ታሪኻዊ ዕለት በዓል እንትነኽብር ዓቕምታት ትግራይ ብምእካብ ንዝበለፀ ዓወት ብምቅላስ ከምቲ ልሙድ ልምዓት ዝረጋገፀሉ ክኸውን ምስራሕ ይግባእ ኢሎም ኣብቲ ዝተኻየደ ፓነል ዕላማ ለካቲትን ዓወትን ጽንዓትን ውፊነትን ጀጋኑ ተጋደልቲ ሓጺናዊ ሓድነት ህዝቢ ትግራይን ውጽኢቱን ግደ ውፊነት መሪሕነትን መስዋዕትን ዝብሉን ካልኦትን ኣመልኪቱ መመያየጢ ጽሑፍ ቀሪቡ ተዘቲሉ ክብል ፍስሓ መዝገበ ዝለኣኸልና ጸብጻብ የመላኽት መራሕቲ ትግራይ ፍቆዶ ኬንዳ ተደርቢዩ ዝሃልቕ ዘሎ ህዝቦም ናብ መረበቱ ብምምላስን ግዛታዊ ትግራይ ብምሓስን ካልእ ታሪኽ ክሰርሑ ይግባእ ኢሎም ዘዘራርብናዮም ነባራት ተጋደልቲ ኢየሩሳሌም ገብረመድህን ተወሳኺ ዘላ مبل 51 عامت بعل لكاتيت 11 ملكتنا ززاراربنا يوم نبارات تقادلتي قدلي أب مقبلنا سقاي سقاخام أب شخمي أنا كسكا من السخا عرف أب كوينات نسخات صناح أنا كسوا أمبال أب حدا ويكل التانتيكونس أب مبزحتي وتقادل يزر من بارو يزخاخرم تخاف لي مسواتس تتخاف لي خامس حقستي اختخوني بقى زنبره بقى أنا خشكم أنا خسوا نسخات صناح نسخة عرف إمبر بتأمر نسخة دفيوس ناب حما أنا قرز دفأك بسايكس يلن وك ናይ ሓሳብ ኣፈላላያት እንትፍጠሩውን ብዘተን ጉባኤን ምፍታሕ ልሙድ ነይሩ ዝበሉ እዞም ነባራት ተጋደልቲ ኣብ ሕሉፍ 17 ዓመታት ዕጥቃዊ ቃልሲ የጓንፎም ንዝነበሩ ኣፈላላያት ምእንተ ህዝባዊ ዕላማ ተባሂሉ ብዘተን ምርድዳን ኣፈላላይ ምጽባብ ንመትከላት ምግዳልን ዕላማ ስዋኣትን ክብሪ ይህቡ ከም ዝነበሩ የዘኻኽሩ 9 ዓመተ ምህረት ሕንፍሽፍሽ ዝበሃል ሓደ ጸገም ገጢምና ነይሩ ነትዝገጠመና ጸገም ድማ ብሽዑብ ዝተገበረ ቃልሲ ብዝነበረ ገምጋም ብዝነበረ ምጽሬት ተኻይዱ ትውዱ ተጠናኺሩ እንደገና ክወጽእ ኺዱ እዩ ብተመሳሳሊ እንደገና ብ1979 ዓመተ ምህረቱን ዝኻእለ ጉየ ዘይካእለ ሳለ ዝተሽኸለ ታለ ዝብል መድረኽ ከቢድ መድረኽ ተጋላይ ዝተፈተነሉ ማለት እዩ እዚውን ሓደ ከቢድ ቻሌንጅ ነርና ሕዙና ፈተናልና ኣፍቲ ዘሎ ይኹን ኣፍቲ ዘሎ ኣነስ ልቢ ክገብሩ ልቦና ክገብሩ ሕደጉ ዝመጸና ዘሎ كم تجار خنطفي حساب زلونا أزي أسكن حسب ولا أي زلنا نهيوتهم كيس السعو بعوز وصو تجادل تتجرايم حلف تمكرو أب جنوسايد أو كينات تجرايون مدقامون بمردة تمكرو بتعينت حلف 10 شوعات عمتات أب العله حزب تجراين استأوج كينات أنتاتون بحادنت بحاليوت بحبراو كلتم كمكت أخ إلويلهم يخون بر زخلو زحالف فقرن بتعينتن نتحز استفترة أفلالي حساب نزحلف وججننتن حزباونتن سعيرم تمالي أرسعو ننبعلم تفانلون كونا جولن مرأي أزيو زحزني لهم زوم نبارات تقارلتين كافتو وردنا مكرا وردنا ورار سن العلي زحمني تفالا مفلينا دك خلت دك إنه أفتين كوينهم كوا كتر خلها أم بحسكا تهونه لبجور نتزول هزونا في الفقراي كان صار للجمهور زلوا حركات سلام أو بوليتيكا وقارس بزخنا كل نجار بسلام كودا بهرا حدنا دمات أنا غيرنا نتجمعنا هنقلل الله ولا أما نفتز نورنا إحنا لستوعنا حبرتك نتأنا خير لنا حدا خنكون لنا خلتنا بمتحساس بزمت حدا لنا حدا زي جبر السارة حوض خوانا خنفتر لنا مرحت تجري لك عكمتي أفتان وان بحد التقاليسهم وزع حزبهم زناقفهم حزون أب فقود كيندا تدربيو زهار لغزر حزبهم ناب مربتو بمملاسن جزعات تجري بموحاسن كالي تاريخ كسرحو يجبا يبلو زوم نبارات تقادلتين تمازاولتي أو قرنا بصحينا مكران نتجرفه وقعتنا كندي سقاي مكران نهلو نحنا فتا جزان عزينا دقيسنا سلازا حضرنا سلام يكون انزلو مغنياتو انا تزبص حنخه انا تزفانا الك إنا خنول زلنا
ስለዚህ ንኦሙን ክንሓስብ ክንረህረህሎም ኢሉ ዘለና ክስልችዎ ናስ የብሉና ብኢኮኖሚ እውን ክንዓቢ ማሕበራዊ ፀገምና እውን ክነቃልል ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ውድባት ይኹን ምስ መንግስቲ ጊዜያዊ መንግስቱን ኩሉ ብቻ ናይ ቀረባ ምርድዳእ ጌርና እንድሕር ደኣ ሓደ ኮይና ቀፂልና ኮይና ንሕና ዘይንፈትሖ ፀገም የለን ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ኣገው ንመላእ ህዝቢ ትግራይ እንኳዕ መበል 51 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ሕሉፍ 17 ዓመት ኣብፅሐኩም ክብል ሰናይ ትምኒቱ ገሊፆም ኢትዮጵያ ቤት ማእሰርቲ ብሄር ብሄረሰባት ከም ዝነበረትን ቅድመ 51 ዓመት ብብሄርተኛታት ተጋሩ ብዝተጀመረ ህዝባዊ ቃልሲ ናብ ዓወት በፂሑ ዝበለት ውድብ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኮነ መላእ ብሄር ብሄረሰባት ኢትዮጵያ ዝበፅሕ ዝነበረ ጭቆናን ወፃን ካብ ምእላይ ብዘለለ ኢትዮጵያ ከም ሃገር ክትቅፅል ዝለዓለ ኣሰር ከም ዘዕረፈት ገሊፆም ህዝብታት ትግራይን ኣገውን ብብዙሕ መንገድታት ዝራኸቡን ዝዛመዱን እዮም ዝበለ ውድብ ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ኣገው ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍጸም ዝኾነ ዓይነት በደል ብትርክ ከም ዝቃወምን ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኮይኑ እውን ከም ዝቃለሶምን ብምሕባር ንመላእ ህዝቢ ትግራይን ህወሓትን እኳን መበል 51 ዓመት በዓል ለካቲት 11 ኣብፅሐኩም ክብል ሰናይ ተምኒቱ ገሊፆም بمسواتن مقدعتن أشحات دك هزبي استرخبوا عواتات 11 لكاتيت بمعقابن زلو أفلاليات بمصبابن سلامن حالنتن الرقاقيتنا قابل لمعات كنربارة بقبايلهم أما حدرتي ورداتات بوراچلنا نقسقن سلوان اتمام حدرتي نزيز بلو بعلكايت 11 ملكيتهم أب زم حلالفو مال اختيو هيدا سلاسي قونا مكيل تخطاتي الوالو ህዝቢ ትግራይ ኣብ ዓዱ ሃም ካልኣይ ዜጋ ሃም ሰልሳይ ዜጋ ልሕሰወሉ ብቋንቋኡ ከይናገር ብቋንቋኡ ከይመሃር ብቋንቋኡ ከይዳነ ኣብ ፀገም ወዲቑ ስለልነበረ እዚ ወፅዓዚ ብልግባእ ዝረአዩ ጉድሳት ተጋሩ ህዝቢ ትግራይ ሃመ ጌርና ኢና ካብዞም ዓበይቲ ወፅዓታት እዚኦም ክነናግፈሉ ንኽእል ኢሎም መኺሮም ብ1967 የካቲት 11 በረኻ ደደቢት ወፂኦም ሽግሓርነት ናይ ቃልሲ ህዝቢ ትግራይ ወሊዖም እዮም ማለት እዩ ህዝቢ ትግራይ ብሄራዊ ጭቆና ነይርዎ ደርባዊ ዕብለላ ነይርዎ መንነቱ እውን ኣይተኸበረን ነይሩ ስለዚ ነዚ መንነቱ ፍትሒ ሲኢኑ ባዕሉ ንባዕሉ ኣይመሓደር ነይሩ ስለዚ ነዚ ባዕሉ ንባዕሉ ክመሓደር ኢሉ ይወፂኡ 17 ዓመት ሙሉእ ከቢድ መስዋእቲ ከፊሉ ነፃነቱ ኣረጋጊፁ ማለት እዩ ኣብ ለካቲት 11 ክወፅኡ እንተለዉ ጀጋኑ ደቂ ትግራይ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ማዕረ ዝኾነሉ ሃፍታም ድኻ ማዕረ ዝኾነሉ መሬት እውን ማዕረ ዝተመቐለሉ ንኹሎምሉ መቸም ሰብ ኩሉ ማዕረ ምዃኑ ዝተረጋገፀሉ ያው ብለካቲት ኣቢልና ብዝረኸብናዮ ዓወት ዝተረጋገፀ እዩ ማለት እዩ እዚ ቃልሲ እዚ ኣብ ኢትዮጵያ ፅቡቕ ነገር ኣምፅኡ እዩ ኣብ ኢትዮጵያ ብዙሓት ዩኒቨርሲቲታት ክኽፈታ ብዙሓት ጥዕና ትካላት ክኽፈቱ ብዙሓት ሃፍታማት ክፍጠሩ ብዙሓት ምሁራት ክፍጠሩ ብዙሕ ምስ ዓለም ክንራኸብ ክንላለ ዓለም ክትፈልጠና ተገይሩ ፅቡቕ ኮይና ፀኒሕና ኢና ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ለምፃናዮ ብጣዕሚ ውፅኢታዊ ሓድነት እንድሕር ደየሎ ድማ ህዝቢ ከም ህዝቢ እውን ታሪኹ ዘበላሺ እቲ መንነቱ ዘበላሺ ስለ ዝኾነ ላብ ሓደ መፂኻ እቲ ድንፋላላይ እውን ብመይጥ ኣብልኻ ክፍታሕ ብምግባር ላብቲ ዝነበረ ሓድነትና ንኽምለስ ግን ናይ ኩሉ ርብርብ ኢድን ሕዝ ማለት እዩ ትማሊ ብሓደ ኮይና ልመከትና ሰባት ሎመዓልቲ ባዕልና ለባዕልና ብኻሊእ ክንደላለ ኣብ ክልተ ፈልዮም ኣብ ሰለስተ ፈልዮም ሰበስና ክንዋጋእ ሰበስና ክንማወት ታልደለየ ዋሳቶም እቲ ህዝቢ ክጠፍእ እቲ ዓዲ ክጠፍእ ላገበሩ መፅኦም እዮም እዚ እውን እንተኾነ እቲ ህዝብና እዚ ኩነታት እዚ ብልግባእ ይርእዮ ኣሎ እዩ ኣንሕና ልባማት ኮይንና ሓድነትና ስጢምና ኣፈላላይና ፅዩና ዓድና ብሰላም ንሓድጋ ደቅ ዓድና ምስ ቴክኖሎጂ ምስ ምዕባለ ክንሓድጋ ደቅና ምስ ሃፍቲ ክንሓድጎም እዩ ልግባእ ኩሉ ትግራዋይ ሓድነቱ ሓንቲ ክኾን ኣለዎ ከልምዕ ኣለዎ ፍትሒ ክህልወና ኣለዎ ስለዚ እዚ ኢና ንብል ብሽም ለካቲት 11 መበል 51 ዓመት እንኳዕ ኣብፅሐኩም እንኳዕ ኣብፅሕና ንኩሉ ህዝቢ ትግራይ ኣብ ወፃእን ኣብ ውሽጥን ዘሎ ህዝቢ ትግራይ እውን እንኳዕ ኣብፅሐካ ኢና ንብል
مبل 51 عامت ጽምብል ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ለካቲት 11 300 ሓርበኛታትን ስድራ ስዋዕትን መንበር ዝውዕል መሬት ብምዕዳል ኣብ ወረዳ ላዕላይ ቆራሮ ከተማ ሰለኽለኻ ተኸቢሩ መለሳ ባዲ ዝለኣኸና ጸብጻብ እዩ ገረ መስቀል ኪሮስ ድማ ከም ሰብ ኣዋዲዱ ኣሎ ነበርት ላዕላይ ቆራሮን ከተማ ሰለኽለኻን ለካቲት 11 ብዝተፈላለዩ ምድላዋት ተኸቢሮም ኣብቲ በዓል ንስድራ ስዋዕትን ሓርበኛታትን መንበር ቦታ ክዕደሎም ተገይሩ ተጠቀምቲ ትዕደል ዝኾኑ ወገናት ምሕዳሮም ዝሃቦም መስርሕ መንበር ቦታ ብኣግባቡ ሰሪሖም መነባብሮኦም ንምሕያሽ ከም ዝጥቀሙሉ ይዛረቡ መዘከርታ ምግባሩ መንግስቲ ከምዚ ምግባሩ ብጣዕሚ ጽቡቕ እዩ ተስተረፈውን ከምኡ እንዳበለ ክረክብ ከም ዘለዎ ማለት እዩ ምክንያቱ ንዓዶም ኢሎም ህይወቶም ዝሰኣኑ ወይ ከዓ ህይወቶም ዝገበሩ ቆልዑት እንዮም እዚ መርካብና ኣነ ንባዕለይ ብጣዕሚ ደስ ኢልኒ እቲ ሰብ ተስፋ ቆረፅ ካሊእ ከይማዕዱ ናይ ልቡ ጻማ ይረኺብሎም ማለት እንታይ ተዝወለደ ውነይ ተወለደ ውዱድ ባው ታዎ ኣነ ሕያድ ቆልዓ ገዲፍልየ ተቆልዓ ንሱ ሽሙ ማኒኤል ተባሂሉ ተጸዊዕ ብዛ ከባቢ ታዘው በጽሕት ንመሬት ንተቆልዓ ኣብ ኣኸፍተይሉ ኣርሒቆ ይኸደን ናይ ጠፍአን መሬት ለሃን እንዳለ ንውነይክ መጸኒ ብኡ ተስፋ ይገብር ኣነ ተቆልዓውነይ ናይ እንዳማኒኤል ተባሂሉ ክኸይድ ወደማኒኤል ኢለ በቃ ብጣዕሚ ተሓጓስኒየን ኣብ ማሕዳሪ ወረዳ ላዕላይ ቆራሮ ኣይተ ደሳለይ ገብረትንሳኤ ንልዕሊ 300 ሓርበኛታትን ስድራ ስዋዕትን ንመንበር ዝውዕል ንሕድሕዶም 140 ካሬ ሜትሮ ከም ዝተዓደለን ተግባር ተጠናኺሩ ዝቕጽል ምዃኑን የብርሁ ኣብዛ ወርቃዊት ዕለት 11 ለካቲት ካብ 10 ጣብያታት ወረዳና ዕፃ ወዲቆም መንበር ቦታ ዝረኸቡ 300 ስድራ ስዋዕት ሎሚ ብዕሊ መንበሪ ቦታ ርክክብ ኢና ንፍጽም ዘለና እዚ ሎሚ ንዕድሎ ዘለና መንበር ቦታ ብልዕሊ 61 ሚልዮን ወጻኢ ተገይሩ ዝለዓለ ናይ መሪሕነትን ሰሞያን ድጋፍ ዓሪፍዎ ዝተሰርሐ ብምዃኑ ብፍላይ ከም ምምሕዳር ቤት ጽሕፈት መሬትን ማዕድንን ቤት ጽሕፈት ቤት መዘጋጃ ከተማ ሰለኽለኻን ጠቕላላ ኣመራርሓን ነዚ ዕዉት ስራሕ ክኸውን ዝገበርኩሞ ውፅኢታዊ ስራሕ ብሽመይ ብሽም ህዝብን ምምሕዳርን ስድራ ስዋዕትናን ዝለዓለ ምስጋና ኣለኒ ኣብ ማሕዳሪ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተ ወልደ ኣብርሃ ገብረ ጻድቕ ለካቲት 11 ትኽበር ስድራ ስዋዕትን ሓርበኛታትን ክርብሑ ምስራሕ ዝተባባዕ ምዃኑን ተቓለስትን ስድሮኦምን ብቐጻልነት እውን ንኽርብሑ ምስራሕ ወሳኒ እዩ ኢሎም ንዕኦም ዝምጥን ካሕሳ ንዕኦም ዝምጥን ህይወቶ ከዋለ እንተዘይሃለወና ግን ድማ ንዓቶም መዘከርታ ክኸውን ዝኽእል ንወለዲ ንውላድ ንቤተሰብ ከም ሓወልቲ ኮይና ክተገልግል ትኽእል መዘከርታ መሬት መሃል ጉቡእ ስለ ዝኾነ ንስድራ ስዋዕትናን ስራ ጀጋንና በቲ መምርሕን ብተሰርሐ መሰረት ገይሮም ኣብዛ ክብርቲ ወርሒ ኮይኖም ኣብዛ ክብርቲ ዕለት ኮይኖም ከም ዘለ ምንቅስቃስ ከም ዘለ ብድሙቕ ዝኾነ ኩነታት እውን ክፍጸም ንዝገበሮም መራርሓ ወረዳ ላዕላይ ቆራሮ ንዝገበሮ ሰሞያ ወረዳ ላዕላይ ቆራሮ እውን በዚ ኣጋጣሚ እዚ ዘለና ክብርን ምስጋናን ዝለዓለ ሚልዮናት ግዳይ ሞትን መምዝባልን ዝገበረ መስካሕኪ ኩናት ትግራይ ዶም ንምባል ዝተበጽሐ ውዕሊ ፕሪቶርያ ኣብ ሓደጋ ኣቲ ምህላው ኣጀንዳ ፓን ኣፍሪካ ኣጠንቂቑ ኣብ ጸለምቲ ተፈጢሩ ዝነበረ ጎንፂ ሰራዊት ትግራይን ኢትዮጵያን ንስዒቦም ኣብ ማእኸል ትግራይ ደብዳባት ድሮን ፍጻሙ ዘዘኻኸረ ኢንስቲትዩት ኣጀንዳ ፓን ኣፍሪካ ክልቲኦም ኣካላት ኩነታት ካብ መገዳድ ክዕቀቡ ጸዊዑ بمسارة وعلي بريتوريا كفتصوم ساعته مطبوعات بزي متكبارم وطرنا تقاعد مخادون سبعة وتحساتات فتصوم مهلا ومن تزوات مجلس يرد منستري قدات وطاي إثيوبيا ناب إيرتراد صحافة دبدبي أبت زوبا خالق حدقان تسألالي مهلا وزبرهت بعد 7 شمون تنقاز ريبورت حدقان يوق دو زبلا وعلي بريتوريا أب حدقا قدم مئتاو محبرة سب عالم إيدو كاتو دما أتحساسيبو زابركم تملكتنا زيناتات تلفزيون تقرأي خما بمكتتال تركبو حزون زيناتاتنا نقص اليوم كابز مساعب دما زيناتات سبورت الساعات بمسارتنا حبن كحساي سيبو قاربناي تخطاتينا كنملس أديامي مسجن كما يتقول تخطاتلتنا أن قطري ساعات شدشن فرقان نواخو من بخبرات تملكتنا بكت هذا محلالف زيناتات سبورت كابز ساعات زي جمير نواخو مقربي
أقدمنا نمكتالكم عديمة فلما يزعبنا قدم بشكليتا زور بانكي وغاقن يخون قتلوا بسالة قدم بشكليتا زور بانكي وغاقن دست عالم قبر مدهن عب خالاي مدرخ زور تقراي بانكي وغاقن خلتشان عصرت شمونتنا متمرت تعوهتا يخوين اللهم في المنظر أبروكن لقسا سلو من دما خلاين سالساين درج حزم وددرم زازيموم مرس هايلة كم سب كاربوي بموالنت بانكي وغاقن ندمقات مبل 51 عامت لكات 11 مخنات بمقارن كايزو لقددم بشكلتا تور تغراي علته روع بخلاي مدرخ قصيلو تساليت لهم اتي كتما شرندا سلاسه مبقسي زغبرن مسمر اقصم عدوا مليسون اب كتما اقصم زبصح ودر تور تغراي 101 كيلومتر شفنن ناي ميدان عقم فولاتاون زكاته تينيروم اب كتما شرندا سلاسه حدر توادرتي نتزصبيوم 101 كيلومتر نمشفان انجيهم اب حولتي مجر جنرال حاجلو ماريا يوم ترخيبم موصي شره مسمر أقسم أتمنجد استبلاشهم خانس عيودما كابناي نتب نص أزخونا أستات 7 كيلومتر بحبار استغعازو أتم توادرتي كابزي قصيل يوم نو درم مجمر زخون بدايانو فشكاز تنفحلم أبع شركة ما بلس مسحالف فلامي نعقب ولا تزسالت توادرتي أبال غانتا مقلس عندرتا زخونا في منظر أبرو خدما قدما درجة بموسى نسس تمدبنت خاسيبلم تقدمتي غانتا ترانس ኢትዮጵያ ገብረ መድህን ገረዝ ገህርን ፎረም ሃፍታይን ድማ خلعن ሳንሳይ ደረጃ ወጽዮም እዮም ካብ ከተማ ሰለخለኻን ዓባይ ጉጅለ ቆሪጾም ዝወጡ ተቃደምቲ ንዓቀብ ሰርዐ መን በለጸ ዝነበረ ንሕንሕ ድማ ሰሓባይ ነይሮም በዚ መሰረት ሃይለ ኣርጋው ካብ ጋንታ መቀለ 70 ደረጃ ቀዳማይ ደረጃ ምሙጻእ ንዓቀብ ሰርዐ ተሓጒስላም ያሪድ የማነ ካብ ጋንታ ትራንስ ኢትዮጵያ ዳዊት ገብረ ኪሮስ ድማ ካብ ጋንታ አዲስ መድሓኒት ወልዋሎ ንሃይለ ኣርጋው ስዒቦም خلعن ሳንሳይ ደረጃ ዝወጹ ተቀዳደምቲ እዮም ኣብ ኻሊእ ናይ ሜዳ ቮላታ ሕዙውን ሃይለ ኣርጋው ኣብ ዓቀብ ሰርዐ ዝረኸቦ مرحنة تبليزو قدما درجة وسيم داويت قبر كيروسن أول جانتا مقلس بعندرتا ريدوان صالح عندما خال إنسان ساين درجة وسيم يم كابزي قصيل أب كتما أقسم بركز زور تقادمتي زور دقول في السامي قاتيمم بز مودات دما جانتا مقلس بعندرتان أديس مدحانة والوالن بقصر تطاوتي زخسرة جانتاتين دحري موداتن ما سيتن تقادمتي أبركز زول جوجله تما قيلم يوم ناب كتما عدوا قصم تحميبم كاب كتما عدوا مرسينا بمزازمي حنصاص كتما أقسم استملسوا توادرتي تور تግራይ 100 متر أبسترف والأوان دما تفليز وصا أبال غانتا أديس مدحانة والوالو دست عالم قبر مدهن نمدرخ خلته تعويتلهم في المنظر أبرخ كاب غانتا مقالة 70 درتا خلاي لقسا سلومن دما كاب غانتا ترانس إثيوبيا ساساي درجة وصيام يوم تقادمي لقس سلومن كاب غانتا ترانس إثيوبيا ننا ميدان دمر ساعاتن نخبرتات ماليا قوصالن بيچان حقيبون تقصل حزون ابال غانتا ترانس إثيوبيا زخونه غبر مدهن غرزغير ننا عقب ماليا تقرينلهم بغانتات دما غانتا مقاله 70 درتا انا مرحتيم نزخري مبل 51 عامت لكايت 11 زكاير زولو تور تግራይ حموس ون تقصل 127.8 كيلومتر شفن مسمر عاد غرات دما كسالتيوم نستوادد صبصاب مرسايله كاب كتما أقسم دعرتو ددرنا بستوهاور إتوتات كنسجر كلنا زور تجراي بانكي وجاجن عب معباي عقم تقدادمتي بشكليتا زلعلي قد كم زلوا تقدادمتنا سلت انتن ريتو ومالو حزون مرسهيلا نزخري مبل 51 عامت لكات 11 مخنات بمقار زكاير زولو قددم بشكلتا تور تግራይ علة روعون بخلعي مدرخ قصيلو تساليت لهم كاب كتما شرندا سلاسة مبقاسي بمقار لعلي 101 كيلومتر مسمر عادوا مليسونا ماكسوم زبصح ازوددر تقدمتي دستا عالم قبر مدهن كاب غانتا أديس مدحانة والوالو في المنظر أبرخ كاب غانتا مقالة 70 درتا لقسا سلومن دما كاب غانتا ترانس إثيوبيا بقدم سعاب كاب قدامي كساب ساساي درجة بموسى تعويتم يم زودر زبلس عاقمي كلونا زقبر يزبولو تقادمتي دستا عالم قبر مدهن في المنظر أبروخن قبر مدهن غرزغيرن ازنايلمو بفلاي فتان من بار يوم قليصم زلهم طعم تنكر نيرو ودقت زوزحو ايفن اب سلسه غانتا بمخانو ያው طعم فتاني غورو ማለት ብዙሕ ጋንታ ኾን ከሎ ያው ትስራሕ ነቀለለ እዩ ዝኸድ ዝው ሓደ ጋንታ ኾን ከሎ ግን ትስራሕ ነብዝሕ እዩ ዝኸድሞ طعم ተንካራ ጨዋታ እዩ ነይሩ ያው መልክዕ ብምዕዋባተይ ብጣዕሚ ሕጉስ ምክንያቱ ደቂ ጋንታይ ብዙሕ ወዲቆም መጉዳእቲ ገለ ዝወፅሖም ነይሩ እና ደረጃ ምርካይ አንደኛ ምታይ ብጣዕሚ ሕጉስ ምክንያቱ ኣብ ደገ ወፂኻ 8 ሰጅ ናተወዳደርካ ጸኒሕኻ ኣብኡ ቱር ደ ፍራንስ ኢቭን ሽካዕ 20 ሰጅ እዚ ንባዕሉ ብጣዕሚ ዓብይ ተመክሮ ሒዝካ ንኽትከድ ይገብረካ ማለት ፅቡቕ ውድድር ላካየድና ኢና ንርከብ ግን ዋሕዲ ሰብ ስለለና ትልከ ለሜትር ከዓ ሓደ ሰብ ስለ ልምደብ ብኡ ልክዕ ተኻእለና ኩሉ ንገብር ለና ኢለ ኢለ ሓስብ እቲ ፀዋታ ካብ ሸረ ጀሚርና ዓኸም ልካ ዓድዋ
ኣብ ኣክሱም ወዲና ኣለና ያው ካብ መጀማመሪኡ ጽቡቕ ጅማሬ ነይሩ ያው ምስ ጽርግያ ብድሽት ግዛዕ ገለ ዘለውን ኣብ መንጎ እውን ያው ምስ ተጫወት ዋሕድ ምዃንና ያው وحدنا يلنا ون زنعقنا النجار شواتا يلنا بتعمل صبوا فكري زلا يا وكفتت لا ملأخة حد نجار للماتريالات لا ملأخة تزخون بنانا لا أخذ كل كيلومتر ون خبيلي حد نجار لما اللي يقول نجارات وقمة أتيخا مستن حنا نتقوم للو نامست كيلومتر وقمة على لا أتي تزخون تبانير يا حد كيلومتر من مس حد سب كم قليل جبا እና እዙውን ልትቀጻለ ለውድድር ክሕሰው ሊግባ ትለሎ ናይ አስፋልት ጸገም ኸ ያው ግምት እትዮም ትለሎ ኣብ ቀድመና ለሎ ምስተኻልተ ትግበሮ ለገና እንዳሐለ ቱር ትግራይ ለማ ዓመት ተዋደርቲ ዓቅሞም ዝግምግሙልን ዝሓሸ ዕድል ዝፈጥሩን ዝበለ ኣሰልጣኒ ጋንታ ትራንስ ኢትዮጵያ ማሕረድሪ ሳተፍቲ ጋንታት ውሕዳት ምዃነን ስዒቡ ግን ኣብ ልዕሊ ተቃደምቲ ጽዕንቶ ከም ዝፈጠረ እዩ ገሊጹ ዘሎም ነቲ ውድድር ጽልዋ ኣለዎ ምክንያቱ ኣብ ሰለስተ ማለት ተተሓዚኻ كم تنا قدم شدش كخنا خلوا ግን ትጽወታ ብሬክ ኣወይ ብዙሕ ስለ ዝበዝሖ ትጽወታውን ብጣዕሚ ይምዕረግ ተመርሃ ግብሩ ዝገብሩ ኣብ ዓመት እዚ ሓደ ወሳኒ እዩ ታወና ድማ እዚኣ ያና ካብ ዝቐጽሉ ዘሎ ውድድራቱን ብስከጁሉ መሰረት ክካየድ ከሎ ነቶም ቆልዑት ብጣዕሚ ጠቃሚ ክሳብ ኢንተርናሽናል ክሳይ ዝኸዱ ደለው ንስ እዩ ዋላ ውጤት ዝወጽ ደለው ውድድራ ስለ ዘሎ እዩ ኣብ ኩሉ ነገር ካብ ዝንኣስስ ካለ ዘለና ከምኡ ኢሉ ክጽላ ኣለዎ ኢለ ሓሰብ ዜናታት ስፖርት ሰዓት በዚ ፍጸም ብሩህ ግዜ ዜናታት ናብ ዜና ክንዛዝም ዝኸበርኩም ተመልከትና ንምክታልኩም ኣመስጊና በብዘላኽሞ ሰናይ መዓልቲ ሰመኒና